ابا، ہیپی فادرز ڈے۔ او منی چک، من ندر پرتو مچنگ۔ Happy Father's Day, Happy Father's Day, Happy Father's Day. ابا ترا چے بو؟ منا چے بو؟ پتے واسطہ یکے روچے، یکے روچے پتارا یاد کنے؟ چونا کورے؟ ابا، اے روچاں ہر کجام چک وتی پتارا گفٹ داں۔ یک انٹرنیشنل روچے پتے واسطہ۔ ہمے انٹرنیشنل شمارا پٹینتا۔ پورے سالا کورے، نزانا پتیا۔ ہمے یکے روچ اتکے، ہیپی فادرز ڈے۔ ابا من ترا پورے سالا یاد کنی۔ ابا اے روچاں ہر کجام پت و چک ننداں مزاق کناں، کنداں، پارٹی منائناں، تو پدا منا جنگا ئے۔ سنڈے ہمو ہفتگ بی، فادرز ڈے سالے سرا یک چکرے کے۔ اے گپ وتی راستے، بلے اے روچاں انگریز انچو وشی سرا بنائیناں، چک و پت لوڑا ننداں، مزاق کناں، شراب وراں۔ او، شراب وراں بزاں، تو منی دلے گپ کو، بیا، بیا چکو من تو شراب وراں، بیا، بیا، بیا۔ ابا تو پدا جنے، من زانی تو پدا جنے۔ من مزاق تو چون موشی انگریز شراب وراں نا، ما نوشی من تو شراب وراں۔ بلے مشی ابا انچو گلے سر بنائے تو مارا جنے تو من ترا فادرز ڈے کو دگہ چیزے نہ گو۔ چون نہ جنا؟ پورے سال پتارا یاد نہ کنے، صرف یکے روچا کئے۔ گرل فرینڈ ترا پورے سالا گوں برے کجام کجام ہوٹل برے کجا کجا چونے چونے گفٹ دے۔ پتارا صرف یکے روچا یاد کنے، ہیپی فادرز ڈے۔ ابا منا گرل فرینڈ کے داتا؟ گرل فرینڈ ترا نی؟ تئی موبائل توکا اشکا جی ایف نام سرا نمبرے سیو ہے؟ ابا جی ایف لکھتا۔ ابا، آ و پیرکے نمبر ایں۔ پیرکے نمبر ایں؟ گڑا جی ایف چیا لکھتا؟ جی ایف مطلب چی؟ جی ایف مطلب گرینڈ فادر۔ جی ایف گرل فرینڈ نہیں، گرینڈ فادر۔ چپ! بکواس مکن۔ ابا، من بکواس نہ، حقیقت جی ایف پیرکے نمبر ایں۔ سک بدتمیزی کنگے بچے تو۔ ابا، من کجا بدتمیزی ہوں؟ بدتمیز نہ، ترا حال دوں، جی ایف پیرکے نمبر ایں۔ پدا، پدا غرق بو، برو، برو غرق بو۔ ابا، ما وہ تو بلکہ غلط کنے۔ فادرز ڈے منانی گتا۔ برو، برو۔